ماجد صمد ءَ مارا جوائن کتا، آئی چی تفصیلات ءَ زوری۔ جی ماجد۔ جی بانک، انچو تو گوشگا ات کہ ضلع کیچ ءِ دمگ بالگتر ءِ جاہمنند زمان بلوچ کہ آئی آوار جنگ ءِ ہلاپ ءَ کہول ءِ مردماں زی بیگاہ چہ سی پیک روڈ بزاں M8 دگ، تربت گوادر تا کوئٹہ یک مزن شاہراہ ایں، بزاں مزنیں دگے۔ اے دگ ءِ سرا زیکیں بیگاہ ءَ 5 بجا چہ کہول ءِ مردم زالبول اشاں روڈ بند کتا، اودا نندانک جتا۔ نندانک جنگ ءِ سبب ءَ چہ اے کہ اے جاگہ کہ نندانک جتا، اے ضلع کیچ ءِ ہوشاپ ءِ دمگ ایں۔ او اے کہ مردم اشانی زیکیں روچ ءَ چہ بگر تو زیکیں 5 بجا چہ بگر تنی وھدی انگت ءَ مرچی دومی روچ ایں۔ آ دگ بند ایں، دگ ءِ بند بوگ ءِ سبب ءَ چہ، چونکہ من گوشگا اتوں کہ ادا کوئٹہ ءِ روٹ ءَ وھدے کہ استعمال کنیں تو تربت، گوادر، اے دشت ایں، اے تمپ مند ایں، اے ہمے دگ ءَ چہ رونت ایں کوئٹہ دیم پہ بازیں کہ کزدار ءِ مردم استاں، اے راہ ہمیش ایں۔ پدا اے دگ ءِ بند کنگ ءِ سبب ءَ چہ ہرچی کہ مال بردار گاڑی استاں، مسافر گاڑی استاں، کسانیں مزنیں، اے ہمودا پسنتگاں، دوشیگیں ہمودا اوشتاتگاں۔ ماجد، زمان ءَ چچو وہدے کہ آ بیگواہ ایں؟ جی، زمان ءَ نوں زوت ءَ دزگیر، آوار جنگ بوتگ، کہول ءِ مردم اشاں کہ آوار جنگ بوتگ، 10 فروری ءَ چہ آوار جنگ بوتگ، کہول ءِ مردم آئی ءِ گوہار ہمے گپ ءَ گوشگا انت کہ آ تربت ءَ چہ چست کنگ بوتگ ءُ پدا ما متعلقہ انتظامیہ، متعلقہ ذمہ داریں چی کہ مردم کہ استاں لیویز اشاناں ما حال داتگ، بلے تنی وھدی پدر کنگ نہ بوتگ۔ پدا اے کہول ءِ مردماں دو روچ پیسر ادا تربت پریس کلب ءِ دیما، تربت پریس کلب ءَ پریس کانفرنس کتگ ءُ وتی تشویش ءِ اظہار کتگ ءُ ہمے جار جتگ کہ اگاں زمان یل کنگ نہ بیت ایں گڑا آ سی پیک روڈ ءَ بزاں تربت ٹو کوئٹہ روڈ ءَ بند کننت ایں۔ تو پدا دومی روچ ءَ اشاں اے دگ ءِ جند ءَ بند کتاں۔ و اے ردا آل پارٹیز کیچ ءِ کنوینر خالد ولی سیفی ءِ نیمگ ءَ اشانی سروکی ءَ یک ڈلے مرچی ادا دگ ءِ ہمودا دھرنا ءِ سرا شتا یکجہتی درشان کنگ ءِ واستہ۔ و اے کہ جیڑہ ءِ جند کہ استیں دگ ءِ بند کنگ ءِ سبب ءَ چہ ادا مردم تکانسر اَنت، پرچہ کہ بازیں مردماں کوئٹہ وانگ ءِ واستہ و دگہ بازیں معاملاتانی واستہ کار کپیت انت۔ تو اے ردا ما وتی کہ ضلع انتظامیہ را ما جست کتگ ءَ اسسٹنٹ کمشنر بہرام سلیم ہمے گپ ءَ گوشگ ءَ کہ ما زی شتگیں یا مرچی شتگیں، اے کہول ءِ گوما ما مذاکرات کتگ کہ دگ ءَ پچ بکنیں، ما شمئے مردماں یل کنائینگ ءِ کوشش کنیں۔ و تو اے ردا تنی وھدی انتظامیہ و اے کہ زھرشانی درشان کنگ ءَ ایشانی درمیان ءَ مذاکرات سوبمند نہ بوتگ۔ جی۔ جی، باز باز منتوار۔ ماجد صمد، کیچ بیورو چیف مارا جستی تفصیلات دئیگا بوتا۔ اوشی کہ زمان بلوچ جستی ہمے ماہ ءَ جستی بیگواہ کنگ بوتگ، آئی ءِ مردم، کہول ءِ مردم زیکگیں روچ ءَ چہ اے ہوشاب ءِ دمگ ءَ چہ سی پیک ءِ مزن دگ ءَ آئی ءِ سر ءَ نشتگ انت، ایشی چہ جستی باز ٹریفک جام بیگ ءَ انت۔ ما گندیں کہ مختلف جستی دمگان ءَ بلوچستان ءِ جتا جتائیں ہمے وڑ ءَ زہرشانی برجاہ بوگ ءَ انت۔ چاہے کوئٹہ بہ بی، کیچ بہ بی یا اے دگہ دمگ بہ بنت، ہمے پیم جستی سفر کنگ باز مشکل بیت۔ اے جو مزن دگ وہدے کہ بند کنگ بنت اور جو کہ فیملیز آں، آ بھی ہما گار و بیگواہ بوتگیں مردمانی فیملیز آں، جو کہ وتی مردمانی معلومات حاصل کنگ ءِ واستہ، آیانی بازیابی ءِ واستہ آئی سردی ءَ جستے نشتگ ءَ دگانی سرا۔